سلام و دروت۔ ما ہمے کنفرم کنگ ءِ واستہ ودار ءَ اتوں کہ باریں ما شما من اشکنگ ءَ ئے۔ ما مرچی لائیو ءِ کنگ ءِ واستہ فیصلہ کو کہ ما مدام گوشیں بری بری کہ من لائیو ءَ کائیں و پدا ما اتک نہ کئیں و اگاں آ روچا من ڈیلے کیں یا ایندگہ روچا، گڑا رندا پدا یا و ٹاپک جند کوہن بی یا و انچو بی کہ منی جند ءِ توکا پدا آ گپ ءِ واپس اود ءَ روگ ءِ انرجی پشت نہ کپی و ما ایندگہ وتی کاراں دست کٹ بیں۔ نوں من مرچی پرچا اے لائیو ءَ کنگا اوں یا من اے ٹاپک سر گپ جنگ لوٹیں، ایشی ءِ چوناہا بنیادی مقصد، ما اے ٹاپک سر و مدام گپ جنگ لوٹیں، بلے مرچی خاص چی ءِ واستہ من گپ جنگ لوٹیں؟ انچوش کہ شما زی و پیری بلکہ منی اسٹوری ءَ دیستگ ءَ، اے جنکوکے ءَ وتی عکسی شیئر کتگ ءَ و دیم ءَ دانگے آنگل جنکوکے کہ آئی ءَ وتی عکس شیئر کتگ ءَ دیم ءَ دانگ ءَ و آئی ءَ وتی اسٹوری داتگ ءَ و منا چوناہا اے گونڈو سک باز انسپائرڈ کن، پرچا کہ اے ٹیبوزانی خلاف روتیں و ہما پیرامیٹرز کہ مئے چاگرد ءَ جنک ءِ شررنگی و بدرنگی ءِ سرا ایر کتگاں، اے ہر وہد ءَ من ایشرا گندیں کہ اے ایشاناں کنفرنٹ کنگ ءِ رندا ایں۔ من لوٹیں کہ اے حوصلہ درسیں مردمانی توکا بہ بی و بایدیں مردم، ایشیں کہ اے چیزاناں اے واسطہ چیر مداں کہ مارا مردم دوست نداراں۔ نوں دنیا جہان ءِ فلٹراں وتی چیا عکسانی سرا جنگ و اے صرف اے واسطہ کہ پرچا کہ مارا دیما چی ہمے وڑیں ریسپانسی رسی۔ ما نگوشیں کہ ادا کسی ءَ را گناہی استیں، کس ءَ را ادا گناہ نیستیں۔ نوں ما ہمے، منا پدا لہتیں انچیں کمنٹس اتکگا، پازیٹیویں ہم، و لہتیں مردمانی واسطہ اے سکیں، مطلب، نارملیں گپے، کامنیں گپے کہ آئی ءَ اے کار کتا، ایشی توکا چشیں بلاہیں گپ نیست۔ کہ یکے وتی دیمی کہ دانگیں وتی عکسا چو کانفیڈنٹلی شیئر کت بکن۔ و آ زان کہ پدا آئی ءَ را چونیں کمنٹس رسی، بلے آئی ءِ باوجود ءَ کنتی، بلے باز مردم ءِ واسطہ اے سکیں نارملیں چیزے۔ بلے من ایشی پشدر ءِ قصہانی شیئر کنگ ءِ واسطہ مرچیگیں اے لائیو ءِ کنگ ءِ فیصلہ کتا۔ اصل ءَ چو آسان نہ ایں، اے وڑا سمپل نہ ایں، اے وڑا کہ انسٹاگرام ءَ نشتگیں مردمے گنداں او یک گونڈوے کہ وڑا وتی عکس ءَ شیئر کن، آہانا لگی کہ سکیں نارملیں چیزے او ایشی ءِ پشت ءَ مردماں را انسپائر بوگ ءِ ہچ ضرورت نہ ایں۔ اے اصل ءَ چو سمپل نہ ایں، ایشی ءِ پشت ءَ سکیں بلاہیں یک قصہ ئے استیں۔ ایشی ءِ پشت ءَ یک بلاہیں ہمتے لوٹی، پرچا کہ ایشی ءِ پشت ءَ جنین ہمینچو سائیکولوجیکل ٹراما ءَ چہ گوزاں و کسی دلگوش اے نیمگ ءَ نہ روت۔ یک مردمے وتی اے وڑیں یک چیزے ءَ چہ کہ گوزی، آئی ءِ اظہار ءَ، ایون کہ آ وتی فیشل ایکسپریشناں چہ ہم اے چیز ءِ اظہار ءَ کت نہ کن کہ من انکمفرٹیبل اوں یا من اے چیز وش نہ بوگا ایں یا تو منا ہیوملیٹ کنگا ئے یا من ڈیگریڈ بوگا اوں۔ آ بزگ ہمیشی ءَ ایر بارت و پدا ہما وڑ نارمل بیہیو کنگ ءَ لگی کہ پورا ہچ نہ بوتا، بلے اصل ءَ چوش نہ ایں، اصل ءَ اے چیز مئے چاگرد ءِ توکا سک ڈیپلی روٹڈ آں۔ و اے مردمانی پرسنالٹیاں، شخصیتاں ڈیمیج کنگ ءَ ایشانی یک سکیں بلاہیں کردارے استیں۔ اے وڑیں کہ کمنٹس مردماں را رساں۔ نوں ما پمے واسطہ وتی کہ مرچیگیں لائیو ٹاپک ایں، ٹاپک و منی ہمے چیزانی سرا بیس کنگا ایں، بلے اے مطلب یک حسابے ءَ ما کمپیریزن ایں کہ بچک کہ استیں آ تلاہ ءِ بی اے بی مئے چاگرد ءِ توکا آ ہرچی کن آئی ءِ واسطہ، ما مدام اے گپاں کنگا ہاں، ایشی توکا ہچ دگہ بلکیں بوت کن کہ نوکیں گپے مہ بی، بلے اے گپانی کنگ مدام ضروری ایں۔ تاں ہما وہدا ضروری ایں کہ ما ذہنا مٹ کت مہ کناں۔ بچک تلاہ ءِ بی اے بیں و جنک کہ استیں آ بس یک جسمے، یک پوستے کہ آ پورا آئی ءَ روح ءِ جند و مان نیست۔ یک بچکے مئے سوسائٹی ءِ توکا وتی سجیں فیصلہاں، گیشتر فیصلہاں وت کت کن، ما اے درسیں چیزاں زاناں۔ نوں ایشانی توکا فرق کجا کیتیں؟ یک بچکے وہدے آ کسانیں، آئی ءِ ہچ چیز کہ استیں آ ڈکٹیٹ یا ڈائریکٹ کنگ نہ بی۔ آ چون نندی، چون پاد کے، چون وپسی، آ اگاں یک جاگہے ءَ سرسلونٹکی نندی، آئی ءِ توکا ہچ مسئلہ ئے نیستیں، آ اگاں وتی ہٹاں پچ کن نندی، ہچ مسئلہ ئے نیستیں، او آ سر مکائی وا ہچ مسئلہ ئے نئیں۔ پرچہ کہ آ بچکے، او اے بچک ءِ واسطہ ہچ چیز عیب نہ آں۔ اے درسیں چیز۔ او آئی ءَ را ہرچی کہ آ کاں، آئی ءَ را مطلب اے چیز گوشگ نہ بنت کہ تو ایشاں اے واسطہ مکن کہ تو بچکے ئے۔ بلے اگاں یک جنکے روپگ ءِ واسطہ ہم سرسلونٹکی بنندی، آئی ءَ را اے انسٹرکٹ کنگ بی کہ تو وتی پشکا انچو بکن کہ تئی شیپ ءِ جند ہچ گندگ مہ بی کہ تو چون نشتگ ئے۔ اگاں پشک اڑینیتی، اگاں دوری داں، ہر چیزی کن، بلے ایشیں کہ آئی ءِ اے وڑا نندگ ہم ہرابیں نگاہی ءَ چارگ بوت کن، او اے ٹیمپٹ کت کن، سیڈیوس کت کن، گڑا بایدیں چو کنگ ءَ مہ بی۔ اگاں آ گونڈو، من سک باز چوشیں چیز من ایکسپیرینس کتگ، سکیں کسانکیں ایج ءَ گونڈواناں گوشگ بی کہ شما چون بنندے، گد شمارا چونیں گورا بہ بی، شما چون بگردے، شما چون، گوشان شما چونیا شما گوشان سرا بہ بی۔ اے سکیں کسانیں ایج ءَ گونڈواناں اے درسیں چیز سوج دیگ باں۔ ایشی ءِ پد ریزن دگہ ریزن نہ کہ آ جنکو ءِ جندے گوما ریلیٹڈ ریزن یا ایشی ریزن ایشیں کہ اے ٹیمپٹیشن، اے وڑا نندگ، اے وڑا گردگ، اے بچکاناں سیڈیوس کت کن۔ نو ایشی ءِ سرا و خیر سک باز ما مدام گپ جناں او تلاہ ءِ بے عیب کہ استاں، آ ہرچی کہ کناں، آ ہرچ عمر ءَ کناں، آئی ءِ پشتا ہچ، مطلب چوشیں پیرامیٹرے گیشینگ نہ بوتا۔ یک چیزے استیں کہ اگاں، انچو کہ اے جنکو ءِ عکس ءِ بابت ءَ اگاں من گپ جیں، دیم ءِ دانگ ءِ کہ اے مطلب سکیں نارملیں چیزے، نوں اے ادا اپروچ چاگرد ءِ ہما کہ کیتیں کہ دو، جنکانی نیمگ ءَ و بچکانی نیمگ ءَ۔ شما امیجن کنے بچکے ءِ دیم دانگ بی، آئی ءَ را سوسائٹی چی گوشی؟ انچو پہ محبت، پہ کندگ، پہ مسکرا کہ گوشی نوں ورنائیں، نوں ایشی سور بدیے، اون گرمیں، ہمے وڑیں کمنٹس کنگ باں۔ بلے جنکے کہ دیم دانگ بوگ ءَ شروع کن، الے، نوں ابزا ماتا نیا و جنک بزگ۔ نوں ترا کئے گی؟ نوں مسئلہ سک باز باں۔ نوں ایشیں کہ آئی ءِ تئی دیم ٹپ بی، تئی دیم رام بی، تئی دیم کنڈ بی۔ ترا نوں مستریں مصیبت ہمیدا کیتیں اوشتی کہ ترا کئے گی؟ پرچا کہ اے عیب آئی ءَ را پدا کش و کر ءِ سجہیں مردم آئی ءَ را اے عیب ءَ دیگا باں۔ بلے بچکے ءِ واسطہ اے چیز ہچ عیب نہ آں۔ اگاں ہمے بچکیں آ پدا ہمے دانگی دیما کہ در کاہاں، آ ہمینچو با اختیار ایں کہ وتی وڑا روتیں ڈاکٹری ءَ پیش داری، وتی وڑا روتیں کریمی چیزے اینگو آنگو چاری، وتارا وتی وڑا چیزے نہ چیزے کنگ ءِ کوشش کن کہ بزاں اے برواں۔ مطلب اے چیز ءَ من نہ گوشی کہ مردم سک چی وش بہ بی کہ بزاں دیم دانگیں یا چوشیں یک چیزے، انچیں چیزے کہ آ علاج بوت کن، آ ختم بوت کن۔ باید ایں جنکے ہم کنگ بہ بن، بچکے ہم کنگ بہ بن، ایشی توکا چوشیں مشکلے نیست ایں۔ من نہ گوشی کہ بچک اگاں اے کار ءَ کنن گڑا ہراب کنن، بلے جنکے پرچا کت نہ کنن، مشکل ایشیں۔ جنکے ہچبر اے چیزا، جنک ءَ را پدا ہمود ءَ چہ ذہن ءِ توکا نادینگ بی کہ نوں تو کسی کارا نیائے، پرچا کہ نوں تئی دیم دانگیں، تو بدرنگ بے، تو بدجلوہ ئے، نوں تئی دیم چو نازرک نہ بی۔ اے وڑا کہ یک بچکی ترا پہ سور ءَ پہ سانگا دوست بداری یا بگوشی پہ تو رشتہ بیاری یا گواجاری بیاری۔ اود ءَ چہ پدا جنک ءِ ذہن ءِ توکا ہمے وڑیں چیز نادینگ باں، بلے بچک ءَ نہ باں۔ بچکی اگاں فیشن کن گوشاں بودناکی، سپاکاری، اے وتی چیچو خیال ءَ داری، اے آئی ءِ بود و کمال ءِ توکا شامل بی۔ بلے جنکے اگاں کن، تو مزن پیشنی بوتے۔ و پدا ہمے خیال کنگ بی کہ آ مردینانا ٹیمپٹ کنگ ءِ واسطہ، اٹریکٹ کنگ ءِ واسطہ اے کاراں کنگا ایں۔ اگاں آئی ءَ را وتارا دوست ہم بہ بی و اے چیزا کنگا بہ بی، آئی ءَ را غلطیں نگاہ ءَ چارگ بی، انچو کہ بچک سکیں کسانی عمر ءَ حجامانی کرا رواں و وتی، مطلب، وتی سراں وتی حساب ءَ ٹاپ کنائیناں، اگاں وتی دیماں بندیگ کنائیناں یا ہرچی کہ آہانی دل لوٹی ءَ کناں، فیشل کنائیناں، ہرچی وتارا شوق کناں، ڈولدار کناں، کت کناں۔ او ہراب ہم نہ ایں، آ بکناں۔ بلے پدا یک آہانی نسبت ءَ وہدے کہ مطلب ما اے ڈبل اسٹینڈرڈز آنی ادا گپ ءَ جنگا اوں کہ چونیا یک چاگردے جنک و بچک یکے ہما سیم کارے پشتا یکے ءَ را چچو اپریشیٹ کناں و دومی ءَ چچو ایر جناں۔ اگاں جنکے اے چیزاں کنگا بی، جنک ءِ کردار ءِ سرا گپ کیت ایں۔ او جنک ءِ مطلب آ مردمان، مردینانا ٹیمپٹ کنگ ءِ واسطہ اے کاراں کن، بلے بچک وتی خیالداری ءِ پشت ءَ اے کاراں کنگا ایں۔ نو چوشیں سک باز انچیں کہ جنکوکانی بابت ءَ ما اے چیز ءَ سرپد بوتگوں کہ آہانی لوگانی توکا اے پابندی آہانی سرا جنگ باں کہ آئی چیز ءَ کنگا مہ باں، آئی ءَ کنگا مہ باں۔ و تاں کہ مطلب ما شہرانی توکا و انگت ءَ کم و حد ءَ تک اے چیز مٹ بوتگاں، نوں جنکوک وتی اظہار ءَ کت کناں۔ و سور اے چیزے جاگہے ءَ وہدے کہ یکے کسے اگاں جنین چکے انگت ءَ سور نہ کتا، گڑا سورانی سرا مرچاں وترا شوق کت کناں، آ ہم شہراں۔ بلے میتگاں لہتیں انچیں جاگہ استیں کہ من وت زانی پرسنلی انچیں جاگہ استیں کہ اودا جنین چک تاں کہ آہانی کلے بلوچانی ءَ در پچ نہ بی و آ جنین چکاں آ پورئیں زندگی اگاں آہانی واسطہ گواجارے نیاتک، آہانی جاگہے ءَ سور و سانگ نہ بو، آ سیاہیں گدانی توکا وتی عمرا گوازیناں، تہنا سیاہ، دگہ رنگ آہاں گورا کنگ ءِ اجازت نی۔ پیشا و انگت ءَ بوتہ، لہتیں انچیں جاگہ بوتگاں کہ مرچاں باز حد ءَ تک شہر گہتراں، بلے انچیں جاگہ بوتگاں کہ جنین چک یک سرٹن ایجے ءَ کہ رستہ، آئی ءِ گدانی رنگ بوتگاں تہنا سبز و شونز۔ و لہتیں انچیں جاگہ استاں کہ روچ مرچی ءَ تک آہانی گدانی رنگ تہنا سیاہاں۔ و اے ہما جنکاں، ہما جنیناں کہ آ بزاں سجیں زندگی ءَ نشتگاں و آہانی واسطہ کس رشتہ نیاری، آ دگہ جاگہاں شت نہ کناں، آ بیمار باں، علاج ءِ واسطہ ہم چہ یک لوگے ءِ توکا چوشیں یک انچیں سرپدی مردمے بہ بی کہ آ علاج ءِ واسطہ ببارتی۔ ایشاناں ہچ چوشیں حق نیست انت۔ نوں بلکیں شما وتی کش و کر ءِ ماحول ءَ گندے، شما سوچ کنے کہ چیزے وڑا نہ ہاں، بلے چیز ہمے وڑا ہاں۔ اے شمے کش و کرا ہما مردم ءَ شما کہ ایشان گندگا ئے، شما شہراں نشتگیں مردم ئے۔ شما میتگانی آنگرے اگاں بروئے زندگی ءَ بچارے، شمے سر چکری کہ چون اے وڑا اے انساناں، مطلب انسان ءِ وڑا ٹریٹ کنگ نہ باں جنین چک اسپیشلی۔ پدا یک چیزے منی سر بہ پر نہ بوتا ہمے گپا کہ یک جنکے ءَ لوگ ءِ توکا سجہیں کارانی ذمہ داری، سجہیں کاراں کن، بلے وہدے کہ آئی ءَ را یک، وہدے کہ سورے آئی ءِ نزیک بی، کساس 10 روچا، لہتیں انچیں جاگہ استن کہ 10 روچا جنکانا جلا کناں۔ چیا کہ تو بانوری ءَ نہ پل ئے۔ آئی ءَ را ڈن ءَ روگ ءِ اجازت نیستیں، آ روچ مہ گندی، آ مردم مہ گندی، ہمود لوگ ءِ توکا ایں، تو نہ پل ئے۔ چیا پلینگی ایں؟ واسطہ کہ تی سالونک ءَ را تو دوست بہ بئے، او سالونک وت توری ہر چیزی بہ بی۔ آئی ءَ را مطلب لوگ ءِ توکا نادینگی ایں اے واسطہ کہ آئی ءَ را روچ مہ لگی کہ آ سیاہ مہ بی۔ او سالونک بلی توری بونڈے بہ بی، کلے ہما شوکو پلم ئیگا، شوکو ئیگا نا، کئیا؟ ہما پلم ئیگا سالونک بونڈے۔ نو مطلب سالونک توری ہر چیزے بہ بی، سالونک سجیں روچ ءَ وتی سورے اگاں درسیں کارانی توکا گون انگو ہما شپا روتیں، بس جانی شودی پچی مٹ کن، سینٹوکی جان، راڈوی دستا کن، بانور کرا رو، زاناں بانور ار گڑا اے حق نیستیں کہ آئی سالونک ڈولدار بہ بی گوں؟ تہنا سالونک ءَ را اے حق ایں۔ پرچا؟ پرچا کہ سالونک ءَ را آئی ءِ ریجیکٹ کنگ ءِ حق است۔ و بانور ءَ را اے حق نیستیں۔ اگاں آ اگاں بدرنگی بڈولیں، بدرنگ و بڈول ما، من نزا اشیں کہ انسان درس ڈولداراں۔ بلے ما ہما چاگرد ءِ پیرامیٹرانی حساب ءَ گپ ءَ اوں کہ اگاں نازرک نہ ایں، اسپیت نہ ایں، او اگاں اشیں کہ باز انچیں جاگہ استاں کہ اودا مردینانی آ کہ پسندیں آ زنڈیں جنینی بہ بی، باز جاگہ اش کہ لاگریں جنینی بہ بی، اگاں اے عیبی ماناں وڑی نہ وڑیا۔ نوں گڑا اشیں کہ آ پرچا کہ سالونک ءَ را آئی ءَ را دوست دارگ ءِ یا نہ دارگ ءِ حق استیں۔ نوں آ وتارا آ ہر چیز کاں بس تیار بی نہ بی، ہرچی بی آ روتیں۔ او جنک ہرچ وڑیں ستم اسپیت بہ بی، نازرک بہ بی، ڈولدار بہ بی، دنیا جہان ءِ میک اپانی کناں۔ او پدا مردم ہمے چیز ءَ گوشن کہ جنکاں وت اے چیز وش باں، جنکاں وت اے چیز وش نہ باں۔ باز مردم ءَ را بلکیں اے چیز وش نہ باں، بلے ایشیں کہ آ کنت، آ ہمے چیز ءَ محسوس کن کہ اے ضرورت ایں۔ چیا ضرورت ایں؟ پرچا کہ آ لوٹی کہ آئی ءَ را دیمے مردم ریجیکٹ مکن۔ آئی ءِ سرا پدا مرو جنی مگی۔ او کنا مردم وتی سورانی چیچو، مطلب، اے آزادی آہاں استیں، چار چار جن گراں و اے آزادی آہاں استیں۔ پمے واسطہ یک جنینے مجبوریں کہ آ وتارا ہما وڑا بکن، ہما وڑا کہ مردینی لوٹی۔ بلے اے درسیں چیز کہ استاں، اے صرف جنک ءِ واسطہ گیشینگ بوتگاں۔ او اگاں شما کموکے ءَ دلگوش بکنے، بچارے، مئے کش و کرے ماحول ءَ ہرچی کہ ہما گندگیں کاراں، اے درساں مردین کنگا ایں۔ بلے انگت ءَ تلاہ بی اے بی۔ اگاں ہیروئنی، چرسی، اے پدا ما حیران بیں ہمے ماتانی و ہمے پتانی کانفیڈنس ءِ سرا کہ وتی چرسی و ہیرونی بچکاں رواں وانندہیں جنکانی واسطہ سانگ و سور لوٹاں و اے امید ءَ داراں کہ آ ریجیکٹ نہ باں، آہانی بچک ریجیکٹ نہ باں، پرچا کہ چی عیبے داں؟ اے سک باز اے ڈائیلاگ من اشکتا مئے چاگرد ءِ توکا۔ کجام عیبی مانے؟ چیئے عیبے داں؟ چک ءَ وتی نادینی زنا شہزادگی ءِ ودارا ایں۔ تئی نوں چک ءِ واسطہ شہزادگی کیت، تو نوں ہمے انتظار ءَ ئے کہ تئی واسطہ بارے چہ عرش ءَ چہ آسمان ءَ کسے کیت۔ وتی ہمے ہیروئنی، چرسی، ہرچ وڑیں شرابی، ہرچ وڑیں مردینے و جنین و شما سک شری سر زانے مئے چاگرد جنینانی توکا اے عیب مان نہ ہاں۔ اے عیب پدا تلاہ بی عیباں نہ ماناں۔ جنین من نشتگاں، یکیں بزگاں چلیمے کشاں سپاری وراں، بلے چدو گیشتر نشہ ہما مئے چاگرد جنین شراب ورگ و ہیروئن کنگا، ہما یک یک دانگی اگاں انچیں چیزی ءَ کپتا، او آ دگہ گپے، بلے اے تلاہ بی عیبانی کاریں کہ کننتے۔ بلے اے چیزانی واسطہ ایشیں کہ آ عیب دیگ نہ باں، صرف اے واسطہ کہ آ مردین آں۔ آ ہرچ وڑیں جنکے واسطہ رشتہ براں۔ آ ہمے امید، مطلب، ما حیران اے گپ بیں، اے کانفیڈنس سرا بیں۔ پرچہ کہ چوشیں سک باز کیس اتکگاں منی دیما کہ آہانی توکا انچیں کیس بوتگاں کہ آہانی توکا بچک ہچ لائق، ہچ قابل نہ بوتا و صرف اے بنیاد آئی رشتہ برگ بوتا کہ بچکے و آئی را ہچ عیب کس دات نہ کن۔ نوں اے درسیں چیز کہ استاں، اے جنک اے درسیں چیزانا فیس کناں او بلے انگتا آ کانفیڈنٹ آں، آ زاناں، آہانا اے چیزے، اے نہ عمرے عیب دیگ بی، نہ رنگ و شکلے عیب دیگ بی۔ دگہ یک چیزے ما ہر وھد ءَ نوٹ کتہ چارتہ، ہمے کہ ما اے نشہ و اے درسیں چیزانی گپ ءَ جنگا اوں، ہر وھد ءَ اے چیز بی کہ جنکے واسطہ کہ اے وڑیں مردمے ءِ رشتہ ءِ برگ ءِ گپ بی، گڑا گوشاں کہ سورے کنے شر بی۔ انچو کہ پورا وہ جنین کہ استاں ریہیبلیٹیشن سینٹر آں کہ اے وڑیں مردینانی خیال ءَ بداراں و ایشاں شر بکناں، لٹاں بوراں، ذلیل بباں، زاہ بوراں۔ او اے ہم پدا ایشانی ہم باز رندانا نخرہ ہمیشاں کہ ایشانا 14 سالی، 16 سالی جنک برسی۔ بچک مردین ہر وھد وتی واسطہ کہ پارٹنری چاری آ، مئے چاگرد بچک کہ استاں، آ گوشاں کم عمریں کسانیں جنکے بہ بی و کسانیں جنک 14، 16 سالی جنک۔ مطلب اے درسیں چیز اے انچو اے بیماریاں کہ مئے سوسائٹی ءِ توکا استاں، او ایشان مردم گندی بس افسوس کنگا ابید مردم ءِ دل درد کن، مردم افسوس کت کن اے چیزانی سرا۔ بلے یک پدا ہما گپ کیت انت کہ اے ناوانندگی انت او مئے چاگرد ءِ دوداں۔ اے دوداں کہ بچک کہ استیں آ تلاہ بی اے بی۔ اے ڈائیلوگ ءَ نوں اشیں کہ جہد ہمے بکنے کہ تلاہ بی ایبانی ایباں کموکی ءَ چارگ ءِ جہد بکنے۔ تہنا آ تلاہ بی ایب نہ ہاں۔ و پدا ایشانی نخرہ جنکانی سرا، من ایشی ءَ نہ گریں، ما آئی ءَ گریں۔ ہرچ عمر ءَ بچک باں، آ ایشیں کہ وتارا چہ سک باز کستریں جنکانی گوما آہانی سور بی و آہانی واسطہ رشتہ براں، آہانی آ ایکسپٹ باں۔ منا ہمے گپ، ما ہر وھد جیڑیں یک گپے کہ جنکوکی ءِ باری ءَ مات و پت ہر وھد ءَ ہمے چیز ءَ گوشاں کہ اے فرضے، اے پورا کنگی ایں، ایشی ءَ را مطلب، او بازیں انچیں نیزگاریں گریبیں کہ مردم باں، آ ہمے چیز ءَ سوچ کناں کہ یک مردمے آہانی لوگ ءَ چہ کم بی، بلے آ وتی بچکیں چکانی بابت ءَ اے چیز ءَ سوچ نہ کناں کہ آ دگہ یکے پدا یک جنینے کہ کارگاہ ہاں، یک مردمے وتی، مطلب، اگاں شما گوشے کہ یک جنکے کہ آ کم بی و آئی ضرورت کم باں، بلے دگہ یکے شما کہ وتی بچکیں چکانی بابت ءَ گڑا اے چیز ءَ سوچ بکنے، آہانی جناں کہ شما کارے پدا۔ مطلب جنین چک یا ہرچ وڑا یک نہ یک لحاظیا ڈیگریڈ بوگا ایں، ہیوملیٹ بوگا ایں مئے سوسائٹی ءِ توکا۔ و باز رندن من اے کمنٹ ءَ سک باز اشکنیں کہ جنین جنین ءِ دشمنی، جنین جنین ءِ، اے جنین درست کناں اے چیزاں۔ و ایشی ءِ سوب ہم ہمیشاں کہ جنین چیا کناں۔ جنین وت ہمے وڑا ٹریٹ بوتگاں۔ و ایشیں کہ آ، ما اے چیزا، مطلب، یکے را اگاں جنین چکی بی و آ کموکی ہم رنگ و شکلا، منا شری سرا یادیں یک رندے منی دزگوہار یا آئی گونڈو ءِ پاد ہرابا۔ گڑا آئی ءَ را مستریں گم ہمیشہ کہ جنین چکی اے بی دیاں۔ او حقیقتی آ ماتی آ ترسی کہ منی چکا را عیب دیاں کہ آئی پاد ہرابی۔ بلے اگاں مردینے گوما اے چیز استیں، اگاں جنینے، اگاں جنکے نہ لوٹی کہ اے وڑیں مردینے گوما سور بکن، آئی را ہچ، آئی مطلب، آئی را ہچ سے نیست، آ گوشت نہ کن اے چیزا۔ اگاں ہمے مردین ہرچ وڑیں اگاں عیبے مانی بہ بی، فزیکل عیب و خیر مردینانی عیب و نہ ہاں، فزیکل عیب و مردین عیب و جن نہ ایں۔ آئی اے و صرف جنین ءِ توکا ایں کہ اگاں آ پٹکیں، اگاں ایکسٹرا برزیں یا اگاں لاگریں یا زنڈیں یا سبز رنگیں یا چمی کساناں یا مودے اسٹینڈرڈانی حسابا نہ ہاں۔ اے عیب جنک ءَ را دیگ باں، مردین ءَ را دیگ نہ باں۔ جنین ہر وہد ءَ آپشن ءَ۔ نوں یک چیزے سکیں کامنیں مئے چاگرد ءِ توکا، آ ایشی ایں کہ اگاں دو گوہارکاں، مستریں جنکک اگاں سبز رنگی، اگاں آ چاگردے انچو کہ من گوشی ہم پیرامیٹرزانی حسابا و اسٹینڈرڈزانی حسابا شر رنگی نہ ایں، گڑا چی بی کہ کستریں اگاں جنک آئی حسابا شر رنگی، اے لوگ ءِ توکا منی جند ءَ وتی گوشاں اشکتگاں کہ ماتانی جند وتی ہمے جنکک کہ بدرنگتراں، چاگرد ءِ حساب ءَ بدرنگاں، ایشاناں توار کناں، گوشاں بشکل۔ و ایشی ءِ نسبت ءَ آ گونڈو کہ کموکی ءَ بزاں اسپیتریں و کموکی چالاکتریں و کمو وتی واسطہ اسپیس وت جوڑ کن، گیشتر ہرچی کہ ہما شرتریں چیزاں، ہما کہ شرتریں رویہ ایں، آئی ءِ درسینانی دلگوش ہمائی ءِ نیمگ ءَ ایں۔ اے وڑیں سک باز چیز منی جند ءَ وت دیستہ، چم ءَ وت کہ مردم چون وتی ہما کہ، و پدا وہدی کہ منا گیشتر تکلیف ہمے ٹیمبا بوتا کہ وہدی دو گوہارک ءِ نیاما اگاں کستریں گوہار شررنگے بوتا، کش و کرے آئی ءِ، مطلب آئی ءِ کزناں چی بگر تا کش و کرے ہمساہگ ہر یکی اگاں رشتہ ای چیزی ءِ گپ بوتا، گڑا پہ کسترین ءَ گپ آورتا و مسترین ہر وہد ءَ ڈالچار کنگ بوتا۔ اے واسطہ، مطلب، گوشگ ءِ مقصد ایش انت کہ فرض گڑا و ہمیش انت نا کہ اول و مسترین ءِ سور بہ بی، رندا پدا کسترین ءِ بہ بی نا۔ بلے اگاں وانگ ءَ بوتگ، گوشت پرواہ نی، دری کہ پچ بوتا۔ نو ہر یکے ءَ گوشی آپ و نصیبے، ہر یکے ہمائی ءَ کہ در پیشتر پچ بہ بی۔ اے و قسمتے، سانگ و سور و قسمتے، بلے آ گونڈو کہ مستر بوتا، آئی ءَ را ڈالچار کتا، کسترین ءِ واسطہ رشتہ آورتا، سور و سانگ بوتا، و آ کہ مسترین جنکو باز رندان چو بوتگاں کہ پدا ہما بچک کہ کسا اگاں نہ زرتگاں، آ پدا اتکگاں، آئی جنکو ءِ واسطہ اگاں رشتہ ای آورتا، ای زورگ بوتا، صرف اے واسطہ کہ ای نوں کلمانٹیں۔ ایشی ترا کئے گی؟ ہرچ وڑینی بی بیت، پدا ایشی واسطہ بزورے۔ پرچا کہ اے نشتگیں جنین چکی کلمانٹی۔ و بچک ہرچ عمرا برسی، آ ایشیں کہ آئی مطلب کلمانٹے اپوزٹ لبز ءِ جند پدا یک پازیٹیویں لبزی پہ بچک ءَ یک حسابی ہم توسیپی لبزی کہ بزاں بیچلر ای لنڈی۔ بلے کلمانٹ ہما مردمیں کہ نوں ہچ کارا نیتیں و آئی، مطلب یک، آئی ءَ را نوں تو ہر یکی ءَ را دیئے بدے۔ او شما اگاں ای گپاں دلگوش کنگا ئے، شما گوشت نہ کنے کہ چوش نہ بی۔ شما گوشت نہ کنے۔ پرچا کہ ہمے وڑیں شمئے وتی کش و کراں شما اگاں چماں شانک بدیئے بچارے، چوشیں سک باز جنک و جنینانی گوما ای مسئلہ بوتگاں۔ انچیں جنین یا جنک کہ آ سجہیں زندگی نشتگاں صرف ای واسطہ کہ آ رنگ و شکلا چاگردے اسٹینڈرڈزانی مطابقا نہ بوتگاں و کسا پہ آہاں سانگ نیاورتا و آہانی روچ مرچی تک در پچ نئیں و آ بزگاں مطلب آہانی جنک ءَ را تہنا کتا یک اسکنی و آئی ءَ را نادینتا، نہ آہانی بود چارگ بی، نہ آہانی مہروانی، نہ مطلب جنکانی توکا ای اسپیشلی ہما جنکوکاں کہ اگاں ایشاں نہ ونتا و ای لوگاں نشتگاں، ای لوگ ءِ سجہیں کارانی کنگ ءَ درسیناں چہ شرتر ای کار کناں۔ سجہیں کاراں، لوگ ءِ پت و ماتانی دلگوشداری، ہمساہگانی خیالداری، گدے دوچگ، مطلب بودا ہرچ وڑیں۔ و پدا اے اگاں زورگ باں، گڈسرا گوشی رنگ و شکلا و چو شر نہ ایں، بلے بودناکیں چکے۔ نوں آ ہوں پدا یک انچین یا کاراں دینتی کہ آ کسا یا و نزرتا یا و ایشیں کہ آئی ءِ چک سور کتگ انت و جنی وفات بوتا، گڑا نوں آ کیتیں و ای جنک ءِ لائقیں کہ ای کلمانٹیں۔ و کلمانٹ چی؟ اگاں آئی عمر 25، 28 سال یا 30 سال ءَ رستا، گڑا آ بزاں کلمانٹ بو۔ بلے مردین اگاں 40 سال ءَ، 50 سال ءَ رستا، ہم آئی واسطہ ایشیں کہ آ نوں، آئی واسطہ ای چیز نیستاں، آ شت 16، 17 سالی جنکوکے گوما سور کت کن۔ و شما گوشت نہ کنے کہ وڑ نہ بی۔ ہمے وڑیں۔ و ای سک باز ای وڑیں کیساں۔ و شما وت اگاں کسی چوشینی است کہ آئی لائیو گوش دارگا ایں و آ اے چیزانی اندازہ جت کن کہ یک نہ یکے شما اے چیز ضرور جاگہ نہ جاگہ ایکسپیرینس کتگاں۔ جنکوکے بوت کن کہ آئی ایکسپیرینس کتگاں، اگاں بچکے بوت کن کہ آئی ایکسپیرینس کتگاں اے چیز۔ نو اے وڑیں فرق، اے وڑیں چیزانی پیداک کنگ، مطلب، اے انسان ءَ شمارا لگی کہ بلکیں اے چیز سکیں نارملیں چیزاں کہ یک جنکے ءَ را شما، مطلب، آئی فزیک ءَ یا اے وڑا عیب دیے و آئی ءَ را اے چیز لائق سرپد نہ بے، شمارا لگی کہ اے آسان، بلے چوش نہ ایں۔ آ انسان ءِ ذہن ءِ سرا، آئی روح ءِ سرا اے چیز سک، مطلب، ڈیپلی اثر کناں۔ اے کانفیڈنس ءِ کہ ما گپا جنگا ہاں کہ وتی اسکن ءِ توکا یا وتی جند ءِ ذات ءِ تہا کانفیڈنٹ بوگ، پرچا کانفیڈنٹ نہ باں؟ ہمے واسطہ نہ باں کہ آہانا ہرچ وہد ءَ ہمے احساس دیگ بی کہ تو چہ وتی جند ءِ گوہار، ہما گوہار کہ یکیں مات ءِ گوں پت ءِ لاپا پیداک بوتگاں، تو آئی ءَ چہ کمتر ئے۔ او اے احساس آئی ءَ را لوگ ءِ توکا اے واسطہ دیگ بی کہ آئی ءَ را پدا کش و کر ءِ سجہیں مردم ہمے لوگ ءِ، اگاں آ چک کموکے ءَ رنگ و شکل ءَ آ چاگرد ءِ اسٹینڈرڈزانی حساب ءَ نہ ایں، مات و پت ہمے چیز ءَ پریشان باں۔ اے واسطہ پریشان باں کہ اے عیباں پدا کش و کر ءِ آہاں مردم دیاں۔ و پہ دیم پہ دیما گوشاں، اے بشکل لبز منی جندا چچو رندانا اشکتا۔ جنکوکاں گوشگ بی، منا انچو تورتا اے چیز کہ مطلب شما چیا یک انسانے ءَ را تو دیم پہ دیما اے احساس دمان پسا دیگا ئے کہ تو بد شکلی ئے۔ تو آئی مطلب توری اے چیز۔ آ چون کانفیڈنٹ بوت کن؟ و باز رندانا ہمے گپاں کاہاں جناں کہ بچک اے چیزے کلاگ بنداں، اے کرنٹ کریم و اے شوا، اے شمے رویہ ہم مجبور کتگاں کہ چو بکناں، چون بکناں بزگ؟ ہرچی کناں ملامتاں۔ مطلب جنکے ہرچی کم ملامتیں، اگاں وتی خیال ءَ نداری و وتر سادہ سادہ کن گوشی نابودے۔ اگاں کم و باز فیشن کن گوشی تو مزن پیشنی بوتے، بر سرکی ءَ در کن۔ اے ڈائیلاگ بھی ما سک اشکتا۔ ہچو کہ اگاں جنکوکے ءَ بزوکے ءَ سرکی جتا، دل ءَ لوٹتا، پر سرکی ءَ در کن۔ تو مزن پیشنی بوتے۔ آ بزگ ءَ شتا و لترتا، لترتا، باریں کجام مصیبت دور کتا۔ مطلب، اے درسیں چیز کہ استاں، اے انسان ذہن ءِ سرا اثر کناں۔ انسان باید ہمیشیں کہ آئی ءِ ہما، آہانی بزاں بود، کمال، آہانی، او پدا من ساری ہم وتی لائف ءِ توکا یک پیشتری اگاں ہمے گپ گوشتگا کہ ہچ انسان اے دنیا ءِ توکا چوشینے نہ ایں کہ آئی ءِ توکا یک نہ یک بودے، یک نہ یک کمالے مبی، چوش نہ ایں۔ بلے مشکل چی کیت ایں کہ وہدے آہانی دلگوش آہانی عیبانی نیمگا گیشتر کہ کنگ بی، آ وت وتی ہما پازیٹیویں ہرچی کہ آہانی توکا یک انرجی استیں، اگاں یک پازیٹیویں چیزے استیں، آئی ءَ چی پدا آ وت فراموش باں۔ آہانی دلگوش پدا گیشتر وتی ہمے عیبانی شر کنگ ءِ توکا کہ ما چاگرد ءَ کہ نشتگوں، ما ایکسپٹیبل بہ بیں، لائکیبل بہ بیں۔ ایشی کنوک ہمے کش و کر مردماں، رویہاں، ہمے لبزاں کہ انچو مردم آرام ءِ سرا گوشنتی، ما اے بدرنگ ءَ گریں، آ اے چیز ءَ سوچ نہ کناں کہ، مطلب، آ دیم ءِ مردم ءِ دل ءِ سرا چی گوزی اے گپاں کہ اشکن۔ آئی ءِ کانفیڈنس کجام حد ءَ تک آ پروشی۔ آئی ءَ را وتی جند ءِ ذات ءِ سرا ہما کہ آئی ءِ توک ءَ شری استاں، آہانی نیمگ ءَ چہ ہمے یکیں سینٹنس، ہمے یکیں ایکسپریشن کہ آہاں دیگ بی، آ چونیا وتی سجیں ایندگہ درسیں شریاں بیال کناں، آہانی دلگوش ہمے چیز ءِ نیمگ ءَ بی۔ نو ہر چیز ءَ را یک عیبے جنین ءِ توکا کنگ ءَ، مطلب، ما ہر روچ اے چیزاں گنداں، ہر روچ اے چیزاں گنداں۔ شما اصل بچک اے چیزاں محسوس اے واسطہ کت نہ کنے، ہما مردمے کت کن کہ آئی ءَ را یک نہ یک وڑی ءَ، اگاں عیبے دیگ بوتا، گوشگ بوتا، چیزے آ محسوس کن۔ و پدا ہم آئی ءَ را وتی سنگت ساتیانی نیاما اگاں کسے ءَ چشیں گپے گوشتہ، آ ہمے چیز ءَ محسوس کن، آئی ءَ را توری۔ و آ بزاں کہ یک جنکے آئی ءَ را کش و کرے ہرچ دومی سیمی مردم ہمے احساس ءَ داں کہ تو بدرنگی ئے و تو ترا مطلب ہچ، تئی توکا ہچ نی، ترا کس نزوری۔ مستریں پدا مصیبت ہمے کیت ایں۔ ما ہر وھدا یک چیزے سرا منی، یک گپے سرا منی فوکس ہر وھدا بوتہ و منا مردم ہمے چیزا گوشن کہ آخر گڑا مردم، او من وت پدا ہمے چیزا جیڑیں کہ من گوشیں کہ جنکانی دلگوش اے نیمگ جندا و مہ بی کہ کسی منا گیپت یا نہ گیپت۔ آ وتی وانگ ءِ نیمگ ءَ دلگوش بکناں، آ وتی ایندگہ بود و کمالانی نیمگ ءَ دلگوش بکناں، ہما کاراں کہ آ کت کناں، ہماہاں کنگ ءَ بباں۔ بلے پدا ہما چاگرد ءِ توکا یک جنین چکے ءِ زند چونیں، چون عذاب ءِ توکا گوزی، آ پہ وتا ہچ کت نہ کن۔ دیم کلے مئے سوسائٹی ءَ گا کہ جنک ءِ دیم پچ بی، دری پچ بی، گڑا بچکی ہم سور کن نا، گڑا آئی ءِ چی پچ بی؟ سوالی۔ بچک سوچ بکنیں کہ بچکانی چی پچ بی؟ جنکانی و در پچ بی۔ نو سوری پشتا بچک کر چی رسی؟ ہما چیزاں پلیز من بگوشے گوں کہ آ سوری پشتا بچک کا چی رسی؟ جنک کر و ایشی کہ دیم پچ بی بزگے۔ آ نوں پدا دگہ جاگہے ءَ شت کن، دگہ سوراں عزت ءِ سرا شت کن، وتی گداں ہما وڑا کہ لوٹی، وتی نوکیں گداں گورا کت کن، سہر پر کت کن، ہرچی کت کن۔ پرچا کہ بچک و آلریڈی اے درسیں چیزاں چی پاک، ساپیں، آزادیں۔ آ و آئی و آلریڈی ہرچی پچیں۔ مطلب راہ، آئی راہ پچاں۔ جنک کہ سجیں بس کہ راہ و در ہم یکی سورے گوما لچتگاں۔ ای کہ نبو و ہچ نبو۔ نو مشکل ایشاں۔ پدا مطلب یک چیزی منی، ما ہر وھدا یک چیزی محسوس کتا کہ اے خیر وت جدا یک سکیں بلاہیں ٹاپکے، ہمے چائلڈ میرج، بلے ایشیں کہ اے انگت استیں و سک زیادہ ایں۔ یک کسانکیں جنکے ءَ یک انچیں عمرے ءَ ایشی ءَ را سور دیگ و خیر اے مرچیگی منی ٹاپک ءَ گوں ریلیٹڈ نہ ایں، من ایشی سر زیادہ گپ نہ جئیں۔ مرچی من لوٹیں کہ ما ہمے فزیکل چین کہ استاں جنکانی، اسپیشلی ایشی ءَ چی کہ آ گوازاں و گوازینگ باں، من لوٹیں کہ من گیشتر ہمیشی سر فوکس بکیں و مردین کہ استاں آہاں ہچ اے چیزانی عیب دیگ نہ بی و شما زانے کہ نہ بی۔ نوں شمئے کمنٹس ہم چاریں کہ کئے باریں۔ کے گوشی بکنے؟ کے جہنمی کے ایں بزاں؟ من نزان یکی زان منا گوشگا ایں کہ جہنمی۔ آو جہنم پدا گوشی جنین ءَ چی پریں بدیں کاراں درساں مردین کناں چاگرد توکا، او جہنم گوشی چہ جنین ءَ پریں۔ ہمے دم سر پر نبی۔ کہ منا گوشگیں توبہ کن، نماز بوان، او شریں توبہ و کتا، نماز وانتا۔ تو گڑا چیا منی لائیو چارگا ئے؟ تو برو توبہ کن، نماز کن۔ نوں من نزانیں کہ شما چی گوشگا ئے، شمارا اگن دگہ جستی چیزی ہستیں شما بکنتی۔ ہاو، اے بشام شریں یک کمنٹے۔ راست ہمیش ما ہر وھد ای گپ جتا کہ ایشی حل جند و تعلیم ایں۔ تعلیم ایشی کہ جنک ءِ تعلیم انو اے دورا منی جند گیشتر ہمی چیز سرا ہر وھد فوکس کن کہ انو اے وھدا جنکاں چہ گیش کہ استیں مردین ءِ تعلیم انو ضرورت ایں، پرچہ کہ اے درسیں چیزاں مردین کنگا ہاں۔ پاور، مطلب ہماہانی دستائیں، اختیار ہماہانی دستائیں، فیصلہ کنگے ہرچی، جنینانی تعلیم یافتہ بوگ سک ضروری ایں، بلے مردین تانکہ تعلیم یافتہ نہ بی، آ جنین ءَ را تعلیم یافتہ بوگ نیلی۔ مردین کہ تعلیم یافتہ بی، مطلب ما، باز رندن مانا انچو محسوس بی کہ ما اگاں اے گپاں جنگا اوں کہ مردین ءَ را ایجوکیٹ کنگ ءِ ضرورت ایں، بلکیں بوت کن بازین ءِ ذہن ءِ توکا اے چیز بیتیں کہ من بایدیں جنینانی تعلیم ءِ سر گپ جنگ ءَ بہ بیں، بلے لہتیں انچیں پریویلنگ ایشوز استاں مئے چاگرد ءِ توکا کہ ما آہاں اگنور کت نہ کناں۔ جنینانی تعلیم ءِ ہمینچو ضرورت ایں، ہمینچو کہ مردین ءِ ضرورت ایں، بلے انو تاں کہ مئے اگاں مردین ایجوکیٹڈ نہ باں، آ جنیناں اسپیس نہ دیاں، آہاں وانگ ءِ و زانگ ءِ نیمگ ءَ، مطلب، انو جنین اشی کہ اجازت ءِ سرا ہاں، نو ہما مردینے کہ ایجوکیٹڈ بی، آ سرپد بی، آ جنین ءَ را پدا اجازت داں کہ آ بوانی۔ من و خیر اے چیز ءِ منوکیں مردمے نہ اوں کہ جنین چیا اجازت ءِ سرا چیزے بکن، بلے من اے چیز ءَ سک شری ءِ سرا زانیں کہ مئے سوسائٹی ءِ توکا جنین بی اجازت ءَ تنیا ہچ کت نہ کن۔ ہما جنین چیزے نہ چیزے کت کنگا ہاں کہ آہاں پشتا یک مردینے ءِ سپورٹ گون ایں۔ ما اے چیز ءَ بالکل اگنور کت نہ کیں۔ من پمے واسطہ گوشیں کہ مردین کہ ایجوکیٹ بہ باں، آ اشیں کہ پدا ہما اسپیس ءَ جنین ءَ را دات کن۔ گڑا جنین ایجوکیٹ کہ بی، گڑا دوئیں ایجوکیٹ باں و شریں وڑی ءَ چاگرد دیمروی کت کن، دیما شت کن۔ ہاو، اے سکیں وشیں گپے ادا نجیب کنگا ایں کہ بچک اگر ریجیکٹ بو، گڑا و بزاں اے سکیں بلائیں بدنامی ءِ گپے۔ گڑا و بزاں بچک ءِ ایگو انچو ہرٹ بی، بچک گڑا پدا ہچگی نہ بی، بچک آخری حد ءَ روت ایں۔ اے جنک ءَ را بدنام ہم کت کن، جنک ءِ سرا تیزاب ہم ماریت کن، مطلب ہرچی کت کن بچک، پرچا کہ طاقت پدا بچک ءِ دستا ایں۔ او بازیں چوشیں واقعہ بوتگاں۔ بچک ءِ ریجیکٹ بوگ ءِ پشت ءَ پدا ترس سک باز اَنت۔ کمانچ۔ جنک ءَ و ترا کجا ریجیکٹ کناں بزگ۔ اے کئے گوشی بانک درس دروگ انت تئی۔ ہاو شریں۔ چم کہ نزاں شمئے راستہ شما گندگ نہ لوٹے، و دراہ دروگاں، ضرور دروگ باں۔ بلے خیر، شما اے، شمئے واسطہ ایشی کہ اے چیزا و ما، اگاں شما ادا ہما کلے، میگ و شمئیگا، اگاں شما ادا کوچرائی کنے، شما کت کنے، پرچہ کہ اے ٹاپک شمئے واسطہ سیریس ٹاپک نہ ہاں۔ شمئے مسئلہ نہیں۔ شمئے کہ مسئلہ بی بی، اے ہمے درسیں عیب، ہمے درسیں چیز کہ اے کہ جنکانی گوما باں، اگاں ایشی ءَ را چپی بکنے، بچکانی گوما بوگا بہ باں، گڑا شمئے پدا مسئلہ باں۔ انو شمئے مسئلہ نہ ہاں، پرچہ کہ شمئے گوما نہ بوگا ہاں۔ وہدے مردمے گوما وتی ءَ کہ چیزے نہ بی، آئی ءَ را لگی کہ آ مسئلہ ءِ جند نیست ایں۔ انچو کہ ادا من کمنٹ وانگا اوں کہ من، اے کمنٹ کہ اے درست دروگ آں، ہاو، ہما مردم ءِ واسطہ دروگ آں کہ آئی واسطہ، آئی ءَ نہ دیستگاں۔ یا بادشاہی ءِ واسطہ شد دروگی۔ پرچہ کہ آ ہچبر شدیک نہ بوتا، آئی ءَ شد نہ دیستا، آئی ءِ نزا شد نی۔ نوں اے چیزانی واسطہ من کسے ءَ را کنونس کت نہ کن کہ من راست گوشگا اوں۔ ہما مردم کہ اے راستانی توکا زندگی آں، وت زان کہ اے درسیں چیز راست آں، اے کش و کرا میگو بوگا ہاں۔ او ایشانی سرا گپ ہمے واسطہ کس نہ جان کہ مردم ایشاں کہ گوشاں ہمیشانی سرا خاموشی بہ بی شرتریں۔ اے مئے مسئلہ نہ ہاں۔ ادا یکے یکے گوشگا ایں کہ اگن ترا جنکے بی تو باریں، مطلب، اے گوشگ ءِ مقصد ایش انت کہ اگاں منا جنکیں چکے بی بی یا بوتیں گڑا ما چون رودینتگ ءَ۔ بلے نوں ایش انت کہ ایشی ءِ واسطہ ما پیشتر ءَ ہچ گوشت نہ کئیں۔ منا بلے یک گپے من گوشت کئیں کہ اگاں منی بچکیں چک سلامتیں چکے بوتیں، کم از کم شہمی انسانے کتگ ءَ۔ ایچو من ضرور گوشیں۔ منی چک و ہمیشیں کہ ناسلامتیں چکے ءَ، بلے اگاں سلامتیں چکے بوتیں، بچکے، کم از کم من اے چیز ءِ واسطہ صدقوں، کم از کم انچیں بچکے کتگ ءَ کہ چہ آئی ءَ کسی ءِ دل آزاری نہ بوتگ ءَ۔ ایچو من کت کتگ ءَ۔ نوں شمئے میسج من گندگا اوں و برز تچگا ہاں، روگا من گیشتر میسجاں شمئے گوں ونت نہ کنگا اوں۔ بہرحال شما وت سک شری ءِ سرا من وتی گڈی گپ ءَ جئیں آ ایشیں کہ وتی چماں نز مکنے۔ شمئے کش و کراں ہرچی کہ بوگا ایں و اے چیزانا ایکسپٹ بکنے، بہ منے کہ اے درسیں چیز بوگا ہاں و ایشانا شر کنگ ءِ جہد بکنے، تانکہ شما گوشے کہ اے ہچ چیز شر نہ، ہچ چیز ہراب نہ ایں، گڑا شما ایشیں کہ شری ءِ نیمگا ہچبر شت نہ کنے۔ ما ستر بہ ننداں، ادا گپ بجناں و ما بگوشاں کہ اے چیز ہراب، آ چیز ہراب، و اے ہرابیاں شما گندگا ئے، شما زانے کہ اے درسیں چیز استاں۔ شما درس آ مردم کہ گوشگا ہاں کہ اے غلطیں گپاں ہم زاناں کہ غلط نہ ہاں۔ نوں پمے واسطہ بہتر ہمیشیں کہ کش و کرے ہرابیاں یک رندے پدا گوشیں کہ وتی چماں نز مکنے، ایشاناں شر کنگ ءِ جہد بکنے۔ و چد و گیشتر ما نگوشیں ہچ۔ شما سلامت باتے۔ شپ شمے وش بات۔ او اگن کسی ءَ شہمیں گپے ہستیں گڑا بجنتے۔ اے وشیں کمنٹے گوشی، راستی ءَ مگوش کہ مردم ترا بد گوشاں۔ او ما اے گپ ءَ صدقوں کہ راستی ءِ گوشگ ءَ، آ مردم کہ من ءَ بد گوشاں، آ ہماہاں کہ راستی گوشدارگ نہ لوٹاں۔ آ کس کہ راستی گوشدارگ لوٹی و راستی گوشداری، آ ایشیں کہ پدا جہد کن کہ آ جاگہ نہ جاگہے ءَ کسی ءَ را اے گپاں کہ من جنگا اوں، کسی نہ کسی اگاں اے وڑیں یک جنجالے، یک مشکلے ءِ توکا ایں، گڑا آئی ءَ را کمک بکن۔ آئی ءِ واسطہ راہاں آسان تر بکن۔ آ من اگاں بد گوشی، من اے چیز ءَ چی فرقے نہ کپی، پرچا کہ من اوں زانی کہ من تچکیں گپ جنگا اوں، من زانی کہ من راست گوشگا اوں، من زانی کہ اے درسیں مسئلہ استاں۔ نوں اگاں کسی گوشی اے نیستاں، گڑا ہمشیں کہ آئی ءَ نہ دیستگاں، آ بایدیں پٹ و پول بکن، بچاری۔ اگاں نیستاں، بگوشی بیتے منن کہ اے وڑیں و ہچ گپ نی، تو دروگ بستہ، و اگاں استاں، آہاں شر کنگ ءِ جہد ءَ بکن۔ اے کئے ایں کہ گوشی انچو نپرت؟ اے نپرتی و نہ ایں، ما نپرت و ما نہ گوشتہ ما نپرت کناں۔ نپرتی نہ ایں، شما وت ہمے چیزاں زانے کہ استاں، شما بچارے اے چیزاں شر کنگ ءِ جہد بکنے۔ مطلب جنینانی گوما کہ زیادتی بوگا ہاں، اے راستیں گپاں کہ بوگا ہاں۔ نوں اے چیز اگاں نہ بوگا ہاں، ما وسر وت جوڑ کنگا ہوں، گڑا شما نفرتی گوشت کنے نا۔ شر، گڑا شما سلامت باتے او شمے لک منت کہ شما گوش داشتا او آہانی ہم منت کہ آہاں گوشتا ای دروگاں۔ کم از کم یک آئیڈیا مارا ای ہم بو کہ ای کہ مردماں ای باریں چونیں چاگردیاں نشتگاں کہ آودا ای گپ دروگاں۔ چوشیں اگن چاگردی جاگہ یا استیں گڑا و ما درس بایدیں ہمود برواں زندگی بگوازیناں۔ ہمودا کہ مرچیگی منی ای لائیو توکا گوشتگیں گپ دروہ دروگاں۔ مئے واہگیں کہ ای دروگ بہ باتاں۔ پرچا کہ ای کہ دروگ کہ باں، ایشی مانا ہمیشیں کہ گڑا ہر چیز شریں، ہر چیز برابریں۔ و ما ہم ہمے چیز واہگ کناں کہ ہر چیز شر بہ بی۔ نوں ای دروگ باتاں، من سک وش بیاں آ روچا کہ ما ای ثابت بہ بی، ہمے مردم برواں، بہ پٹاں، بچاراں و بچاراں کہ ہاو ای درسیں گپ دروگاں و بیاہاں پدا من ہمے گپا بگوشاں کہ تو دروگ بستا، من سک گل بی۔ بلے من ای گپا صدقوں کہ اگاں برواں بچاراں، آ ہمے چیز زاناں کہ ای دروگ نہ آں، آہاں وتی چم بستگاں۔ نوں پمے واسطہ منی گڈی گپ ہمیشیں کہ وتی چماں پچ کنے، کش و کرا بچارے، اگاں چوشیں چیزے بوگا یا شما کمک کت کنے، کمک بکنے۔ اودا پدا وتی ہما مستریا و خود مختاریا و وتی زورا، وتی طاقتا استعمال کنگ بدلا جہد بکنے کہ شما گہتری آورت بکنے۔ سلامت باتے۔